۽ جيترو تو وٽ پئسو آهي نه سولا سائين. پر جيترو مون وٽ پئسو آهي نه اوترو ئي مون تي قرض آهي. اري هي ڪهڙي فضيلت آهي. اري هنن به نه ٻڌا آهن. السلام عليڪم. وعليڪم السلام. را چڱو ڇو آهين؟ منهنجون ڪاريون ڏٺيون اٿئي؟ منهنجون بسيون ڏٺيون اٿئي؟ مون واريون گاڏيون ڏٺئي؟ ڇا ڪرون ايترو آهي ڪجهه ڪانه تو وٽ ته. اڙي چوان ٿو نه وٺندس نه چريا. لالا پوء نانگ لالا پوء نانگ. ڀائو اهو ٻڌايو ته مول ماڻهن کي نڪ ۾ ڪپهه ڇوڙيندا آهن. اهو ان جي ڪري متان نڪ مان ساهه کڻي جهيرو نه ٿي وڃي. ري ري گلو شوئي معافي گهر. مان گهرندو آهيان معافي. معافي گهر مان چوان معافي گهر. تون هن رهي مهل معافي گهرندي مان ڏسان توکي. ڀڳل آهي ته 10 رپيا ڏجو. معاف ڪيو معاف ڪيو. ڀائو مينهن وسندا هاڻي تان انجواء ڪيو ٿا. واه ري واه کٽون اندر ٻاهر ڪري اسان جي رن ئي رلي وئي آ توکي انجواء لڳي آ. ها اتي سهڻا سائين روز وينداسين. جتي اسان کي گهٽ جاء نه ملندي آ. اڙي جي گهر تي هينئر ڇا ٿو اچئي؟ ته پنهنجي خرچ تي کائون پيئون ٿا منافق اگر جيڪڏهن اسان جو خرچ کائڻ پيئڻ ڏسي ڪري پاڻ کي ٺاهڻ ڏسي ڪري تون سڙين ٿو ته ڪو مسئلو ناهي الائي ڪيترا اسان تي سڙن ٿا تون سڙين ته ڇا ٿي پيو. السلام عليڪم دوستو دوستو جيئن ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ ويڊيو کي لائڪ ڪيو. پرين پيارا باڊري شهر ته وفادارن جو آ. پرين پيارا باڊري شهر ته وفادارن جو آ. شاعر، فنڪار، ڪهاڻيڪار، سچا صحافي ۽ محبتي اداڪارن جو آ. ۽ محبتي اداڪارن جو آ. محبت سان ملو ساٿي اسين آهيون وڃڻ وارا محبت سان ملو ساٿي اسين آهيون وڃڻ وارا اجازت ڏيو خوشيء سان جهٽ نه آهيون هت رهڻ وارا محبت سان ملو ساٿي اسين آهيون وڃڻ وارا محبت سان ملو ساٿي اسين آهيون وڃڻ وارا. اوهان جا گڻ ۽ ڳالهيون ياد رکبيون زندگي ساري. اوهان جا گڻ ۽ ڳالهيون ياد رکبيون زندگي ساري. اوهان جا گڻ ۽ ڳالهيون ياد رکبيون زندگي ساري. هلڻ وارن کي هلڻو آ، هليا ويندا هلڻ وارا.